السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج، فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف، والله عزيز حكيم. وللمطلقات متاع بالمعروف حقا على المتقين، كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. در اصل اے تمامیں بحثانی بنزہ و بنیاد کٹم و خاندان و کہول و خانوادہ جیڑہ و مشکلات انت۔ درمیانا نماز گپ آرگ بوت تاکہ اے درس و پنت برسیت امت ءَ را کہ نماز ہما معاملہ ایں کہ ہچ چیزے بایدیں کہ آئی دیما ما متری، ہچ عملے شمارا چہ آئی بے حال و بے ترانگ مکنت۔ و نماز تاکید، نماز اہمیت کہ گیشینگ بوت، پدا اہتنت کٹم و کہولانی پشکپتگیں مسئلہ و جیڑہ یعنی یک گپے۔ در اصل اے آیت کہ شمئے دیما تلاوت کنگ بوت، اے آیت بابت مستریں خبر اشیں کہ اے حکم منسوخ و آیت جند ہستیں وتی جاہ۔ اللہ ءِ حکم الحمدللہ کہ اللہ پہ حکمی جہتا مٹ و بدل کرتا پہ دو جہتا۔ یکی و ایشیں کہ پیسرا عدت بیان بوت کہ وقتی کسی جنوزام بیت گڑا آ مرد، آ زالبول 4 ماہ و 10 روچ وتی مردے عدتا بنندیت۔ و اگر زال امیت تہا انت و اللہ رب العزت آئی وجود تہا چہ اے مردا یک چکے و نشانے پش گہتا، گڑا تا وقتی کہ آ چک پیدا نبوتا، آرا عدت نندگی انت، ہر پیم کہ ببیت۔ یک طرفی اے آیتا، اے آیت حکمارا مٹ و بدل کرت۔ و دومی گپ پش کپت میراث۔ وقتی کہ مرد و جن اللہ حکمہ، اللہ مرضی پہ مرگ چہ یکے دگرا سدنت و جدا بنت، گڑا آ صورتا کہ پیش کپت، آئی مال پہ آئی میراث و وارثاں پشت کپیت، چہ ہما میراث بروکاں یکے ہمے جنیں آدم انت کہ مرد وفات کنت و زال پشت کپیت۔ گڑا آئی بہر و حصہ کہ شریعت ءَ گیشینتا، پہ ہمے خاطرے اے دوئیں صورتاں اے حکم اللہ رب العزت ءَ بدل کرتا و آیت پہ تلاوت و اجر کٹگ و کمائیگا ہست و موجود ہے۔ و اے پیسری حکم چہ آ آیتانی نازل بوگا و پیسر حکم و ترتیب ہمے بوتا۔ والذین یتوفون منکم ویذرون ازواجا وصیة لازواجہم متاعا الی الحول۔ کسے کہ چہ شما بیران بیت و وتی پشپد مردمانی تہا یک جنوزامیں زالے یا چککے بنت، آیاں پشت گیجیت، یعنی سانگ بوتگیں مردے و اے لوگی یکے یا دوان یا چنکساں چہ اے رند پشت کپنت، گڑا اے مرتگیں مردم ءِ وارثانا اے حکم انت اللہ ءِ کہ اشانی لوگیانا تاں یک سالے لاپ و پچ و پوشاک و رہائش بدیاں وتی لوگاں، ہما مردیں لوگا کہ پیسرا بوتگاں، تا یک سالے چہ ہمائی مالا، چہ ہمائی پچ و پوشاکا، چہ ہمائی لوگ جاہا اے وقت بگوازیننت، غیر اخراج۔ و اے یکیں سالے تہا آ وفات بوتگیں مردم ءِ پشپد ءِ مردم، آئی وارث، اے زالبولانا در مکنن چہ اے لوگا۔ ہاں، اگر فإن خرجن، زالبول پہ وتی دل ءِ تبا، پہ وتی مشورہ ءَ، پہ وتی وشی ءَ چہ آ لوگا در کایاں، فلا جناح علیکم، گڑا وفات بوتگیں مردے کس و عزیزانی تہا شمئے سرا گناہی نیست، پرواہ نی گڑا کہ در اتکگاں، آ بزاں تو اے کار کہ آیاں پہ وتی جندا چے خیال داشتہ، فیما فعلن فی انفسہن من معروف، کجام یک شریں کارے کہ آ جنوزاماں پہ وتی مستقبل ءَ، پہ وتی آئندہ ءَ، پہ وتی آؤکیں روچاں چے خیرے کہ ارادہ کرتہ، آ بزاناں تو آئی خیر، شما وفات بوتگیں مردم ءِ پشپد ءِ مردمانا ہچ پیمیں گناہے و حرجے سرا نیست۔ واللہ عزیز حکیم۔ اللہ رب العزت ءِ ذات زوراک و حکمتانی واہند انت۔ ہر کسے کہ ناشر و ناجائزینے بکنت، چہ اے جنوزامیں زالبول یا وفات بوتگیں مرد ءِ پشپد و آئی کس و عزیز، ہر کسے ہرچ کارے کہ کنت، اللہ پاک آئی گرگا زورمند انت۔ حکیم، اللہ رب العزت ءِ ذات حکمت و دانائیانی ہدابند انت۔ اے یک گپے بوت۔ و دومی خبر، طلاق بوتگیں زالبول دو پیمین انت۔ یکے و ہما کہ پیسری آیتانی تہا ما شما دیست کہ مرد گوں جنینا ایوک بوگ و ہور بوگا پیسر آ زالا طلاق دنت۔ آنی بابت ہست ات کہ اے پیمیں وقتاں مردین باید آ زالبول ءَ را یک چیزے بدینت، یک قیمتی چیزے آیان بدینت کہ آیانی دردے وا پر آیاں پشت کپی، پر آیاں کارے شر بی۔ اودا فرمان کرتگ ات، حقا علی المحسنین، اے یک حقے کہ اللہ رب العزت نیک کردیں مردمانی سرا اشتہ۔ بلے اے آیت ءِ تہا ہمے حکم کمکے مہر محکم تریں۔ اودا نوں ممکن ہے یکے چوشیں وقت یکے زالے چہ وتا جدا کن، دنتی چیزکے پنچو پہ ترشپ دیمی و پہ بے مروتی چیزکے دست دم زور برو۔ ادا ایشی سر گیشتر تاکید ہے۔ وللمطلقات متاع بالمعروف، طلاق داتگیں زالبولانا بدیت چیزے بالمعروف، ادا من معنی کناں پہ سلکیں، یعنی ہنچی چیزے کہ درد بخوری ببی، کار آمدیں چیزے ببی، بہائی و نیادی و قیمتی ببیت، ہنچی چیزے بدیت۔ فرما کہ حقا علی المتقین، اے تقوی داریں مردمانی سرا اللہ ءِ داتگیں حکمے کہ اے حقے ہما زالبولے کہ شما اے سندگ و جدا کنگا ئے و اے حق ءَ بایدیں ادا بکنے، اگر شما واقعی متقی ئے۔ چیا کہ تقوی تا احسان تا باز فرق ہے۔ احسان اختیاری ہے و تقوی مجبوری ہے۔ تقوی مجبوری، بے تقوی انسان وتی زندے دیمے سفراں گوازینت نہ کن۔ اللہ ءِ رحمتانی حقدار بوت نہ کن، چہ اللہ ءِ غضباں وتا دور داشت نہ کن۔ كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون۔ و اے حکم و دستور کہ پہ شما اہتتہ، اے درا اللہ ءِ آیت۔ آیت ادا قرآن پاک ءِ آیتانی تہا مقصد یعنی اللہ ءِ فرمان، اللہ ءِ حکم۔ اور آیت لفظ کہتے پہ نشانیہ، یعنی معجزہ، یعنی ہما چیز کہ انسان ءَ را اللہ ءِ قدرت ہم پیش داری۔ و قرآن پاک ءِ ہر یک آیتے ہم اللہ ءِ قدرتانی نشانی انت، مبارکیں، جامع و کاملیں، شیرکنیں و وشتامیں خبر۔ اللہ رب العزت فرمائے، كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون، تاکہ شما عقل مندی پیش بدارے، تاکہ شما وتی ہر فیصلے پہ عقل مندی بکنے۔ تو عقل مند نشانی چیے؟ دانائی ءِ نشانی دورچاری انت۔ دورچارگ یک دورچارگی زندے مرچی و باندات تک نسل و اوبادگاں۔ و یک دورچاری انسان ءِ اے زندے ہر یک گام و کارے پہ اللہ رضا ءِ دائرہ کنگ و وتی آخرت ءِ فائدہ یعنی چارگ۔ اے تمام دورچاریانی انسان ءَ را ضرورت انت۔ ہم وتی چاگرد ءِ خیر و فلاح و مرچی و باندات ءِ خیر چارگ و ہم وتی آخرت ءِ فکر مندی چارگ۔ كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون۔ اللہ رب العزت اے تمامیں حکم و فرماناں پہ اے خاطرے نازل فرمائینیت تاکہ شما عقل مند ببیت و چہ تباہیاں وتا رکینت و نجات دات بکنیت۔ گوں ہمے دانکاں مئے و شمئے مرچی دیوان ءَ سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانکاں چہ من و چہ شما قبول کنات و مئے و شمئے آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.